ہاں جی، ماڑے بھیناں تے ماڑے بھرا، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ امید ہے سارے بھیناں بھرا بالکل خیر خیریت نال ہوسن۔ جی، اس ٹائم موجود ہاں اساں ہال گرین نے ایریے وچ۔ یقین کرو، مارننگ تاں اج ہوئی ہے نا گڈ۔ اتھوں چیک کیتی ہوسی، ہن تھوڑی دیر پہلے نکلتی ہے گڈی۔ اے بیسیکلی کس کس آئی رہیا، اس سائیڈوں اچھنا ہے۔ اور اے اس ٹائم میں برج اپر موجود ہاں اور یہ برج پار جانا ہے۔ اتھا جس لے اچھنا نا، ماشاءاللہ ریئلی نائس ہے، واقعی پتہ چلنا کس ہے۔ ہن اے روڈ ہے، اس روڈ وچ تقریباً جیڑا نہیں ہے، اے جیڑی ہے، کیا آخنے ہونے، پانی، اس نی اونچائی تقریباً 1 فٹ ہے، اتھا لکھیا ہوا بھی آیا۔ تے باقی ہے کہ اگلی سائیڈ پر جنگل ہے، جلنے آں نال وزٹ کرنے آں، تساں کی بھی کرانے آں تے نال آپوں بھی وزٹ کرنے آں۔ چیک کریا، گڈی جاسی ہے، پانیاں وچوں جاسی ہے بالکل۔ دیکھیں، عوام جائی رہی ہے، اتھوں رستہ ہے، لیکن میں تھوڑا جہا پہلے روڈا وچ ہوئی اچھاں، دساں کہ واقعی اتنا گہرا نہیں ہے۔ تساں یہ نہ سوچیا کہ گہرا ہے بہت زیادہ۔ کچھ اگے ایک ڈرائیور آیا، انہاں اتھوں ہی کار موڑی کھڑی ہے واپس۔ تکیا نے نا اگے یہ چیز ہے، انہاں واپس موڑی کھڑی ہے، انہاں سوچا کہ کافی گہرا ہوسی ہے، ماڑی کار نیچے لگی جائے۔ فیر میں ویٹ کرنا رہیا، میں چیک کراں کہ گڈی واقعی جانی ہے یا کونی جانی ہے۔ سو آبویسلی روڈ ہے، روڈ وچوں نکلنیاں ہی نکلنیاں گڈیاں، ادھروں اچھنیاں تے ادھروں جانیاں۔ اے پار برج ہے، جتھے اگے میں ویڈیو بنائی سی ایک کھڑے ہوئی تے، اور اے پانی ہے او جیڑا اچھنا ہے، او چیک کر سکنے ہو، 1 فٹ بھی نہیں ہے۔ آئی تھنک 1 تک 1 فٹ ہے، 2 تک 2 فٹ ہے۔ اور جس لے آبویسلی زیادہ بارش ہونی ہوسی، اس لے زیادہ تر اپر مینشن کیتا ہونے نا 6 فٹ، مطلب شاید اتھا تک پانی جانا ہوسی ہے۔ سو اس لے تقریباً ادھا فٹ بھی نہیں ہے، یا ادھا فٹ ہے اس لے۔ سو ریئلی نائس لوکیشن ہے۔ اے ترنے واسطے جدوں کدھر تساں فری ہو نا، اے زیادہ تر لوکیشناں پھرنے ترنے لیاں گرمیاں نیاں آئیاں۔ اساں ایویں سردیاں چ پھرا پھر لے آں، کیونکہ میں جب نواں نواں آیا، ظاہر ہے میں تاں تکساں ہی تکساں نا۔ تے جدوں اے چیزاں گرمیاں وچ ہوسن نا، تے فیر ادوں واپس صحیح کری اچھساں پھرنے واسطے۔ سو چلو، اندر جلنے آں، جنگل نے اندر تساں کھڑنے آں۔ اتنا خطرناک جنگل نہیں ہے، اے نہ سوچیا کہ خطرناک جنگل ہے، اتھے رچھ شیر یہ چیزاں ہوسن، اتنا بھی نہیں ہے۔ بالکل شہر وچ انہاں جنگل بنایا ہوا ہے، مطلب اس نے ارد گرد پورا شہر ہے، ایک صحیح شہر بسنا ہے، لیکن نال ہی انہاں تکو کس طریقے نال جنگل نا ماحول دتا ہے۔ ریئلی نائس۔ آہا ہا۔ پانی بھی اتنا گہرا نہیں ہے، اے نہ سوچیا گہرا پانی ہے۔ اس کی میں ٹرائی کری کننا ہے۔ نو، اتھا اتنی بہنے والی جگہ کونی ہے، تھوڑا ڈونگا ہے۔ اگے جلنے آں، اگے تکنا ہے، کدرا ہوسی ہے، کدرا نہ کدرا کوئی پیتلا جا ہوسی ہے، فیر اتھا جائی تے چیک کرساں۔ او گڈی گئی نے، ایک ہور گڈی جانی پئی نا، تکیا نے، اے وی اتھا وچوں نکلی تے جاسی ہے۔ اے ٹریک بنتا وا، اس ٹریک اپر تساں جانا ہے۔ اس لے فی الحال گنجے ہوئے وے سارے درخت۔ اے سردیاں وچ صحیح، اے گرمیاں وچ ماڑا مطلب ہے صحیح ہرے بھرے ہوئی جاسن۔ گڈ۔ او مائی گاڈ، درخت کٹے وے، پتہ نہیں نا آپو چھوڑے یا، آئی تھنک آپو چھوڑے ہوسن نے، یا انہاں کوئی چانا ہی نہ ہوسی، آئی ڈونٹ نو۔ تے صبح صبح واکنگ ٹریک ہے، واکنگ مین ورزش کرنے آلیاں واسطے۔ تساں کیا لگنا ہے، قدرتی جنگل بنتا ہے یا انہاں آپو بنایا ہے؟ ماڑے اندازے نال انہاں آپو بنایا ہے، بنتا نہیں ہویا۔ یا فیر کوئی جگہ ہی اس کی چھیڑیا کونی نے، جدوں نا سسٹم ہویا اتھا بنایا نے۔ آ چیک کر، واہ، زبردست۔ اتھا ٹک ٹاک بڑی زبردست طریقے نی بننی ہے، تے میں دو ترے میں ٹک ٹاکاں وی کڈی کنا آیا۔ میں دو ترے ٹک ٹاک بنائی کنا، تے فیر انشاءاللہ تساں کی دساں۔ میں پانی چیک کری کنا کہ کیا ہے۔ آہا، ہتھ ماڑے اس لے بالکل برف بنی گئی۔ اوئے ہوئے ہوئے۔ ٹک ٹاکاں شک ٹاکاں بنائی کنی گئیاں۔ اتھوں پار جانا نہ، سلپ ہوئی اساں۔ اوئے ہوئے ہوئے۔ یس، یس، یس۔ ریئلی نائس، ماشاءاللہ، ریئلی نائس لوکیشن ہے جی، بڑی زبردست۔ ہن میں پار جانا چاہنا ہے اتھے ادھے وچ، لیکن سجی جاسن ہے، پیر سجی جاسن ہے۔ چلو، جنگل وچ وی سیر کری تے جلنے آں اساں۔ گڈ۔ جنگل وچ سیر ہوئی رہی ہے، او وی یو کے نے۔ ادا اگر بوٹیاں چیک کراں تے بوٹیاں کھاجو لی ہے نہ، کھاجو لی نہیں ہے، یہ ہور ہے۔ پانی اتھا اپر تک اچھنا۔ اس نا اندازہ اے ہوئی رہیا، کیونکہ اساں رہے انہاں ایریا چ نا، اتنا پتہ ہے کہ جسلے کس بگنا نا، تاں کس اس طریقے نال ہوئی جانا ہے۔ تے اس نا مطلب ہے کس زیادہ وی ہونا ہے۔ میں تو بالکل وچ لا گیا۔ او پار بطخاں، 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 بطخاں۔ اوئے ہوئے ہوئے۔ یار کانگنی کس طرح آئی ہے؟ کوئی سپ شپ ہی نہ نکلی شن۔ میکی تک اگے نسنیاں پیاں۔ آئے آئے آئے۔ کھبی گیا، کھبی گیا۔ چلو، بہتر یہ ہے کہ اس سائیڈ ہی ہوئی جاں۔ کول تاں نہیں جان ہونا، اتھوں دور ہی تکی کنا ہوئے۔ کیونکہ کول جاؤ نا، پھر ذرا زیادہ کم خراب ہوئی جانا۔ میں بہت زیادہ جنگلے چ آئی گیا۔ ہن تھوڑا اپرلی سائیڈ پر جلاں۔ چل، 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 چل۔ یہ چیک کرو، یہ بوٹے نے اپر صحیح ہے، انہاں آپو کیتا ہوا۔ وہ مطلب اس نے اپر کوئی تاں بندے بھی آئی تھنک خوراک رکھی جانے، کچھ یا پھر آپو کرنے ہوئے انہاں ایسیاں لوکیشناں بنائیاں پانی نے واسطے۔ پانی واسطے تے نہیں ہے، خوراک واسطے ہوئی سکنا ہے، کیونکہ پانی نہیں تھا، کمی نہیں ہے، پانی بالکل نال ہے نہر۔ تے خوراک واسطے انہاں چھوٹے چھوٹے پلیٹاں لائیاں ہوئیاں بوٹیاں پر، درختاں پر، کہ اس نے وچ کوئی چیز رکھی جاؤ آپو، یا پھر وہ آپو رکھی جانے اس نے۔ آواز آئی ہوسی کڑو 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 کڑو، حالانکہ صبح زیادہ آواز اچھنی ہوسی۔ ہن تے ٹائم ہی تقریباً 12 ہوئی گئے، 1، 2 ہوئی گئے۔ نال ہی گھر چیک کیتا نے، بالکل نال۔ اتنا جنگل وچ نہیں ہے نا سوچیا کہ میں جنگلے پہنچی ہیں۔ انہیں شہرا وچ جنگل بنایا ہوا۔ ویٹ کری رہیا میں گرمیاں نا، ایک باری گرمیاں ہوئن نا، پھر جگہ بڑیاں زبردست لگسن ہے۔ اس لیے کیونکہ ہریالی نہیں ہے نا، بالکل کونے مونے ہے سارے۔ بھائی، اس ماحول وچ پھرنے نا اپنا مزہ ہے۔ اوہ، اوہ، اوہ۔ ہن میں تکیا مسے مسے کھانا اس کیا۔ او تکی نہیں، او گئی نے، او گئی نے چوہے نکے نکے۔ او دا دسنا کدھر ہے، نظر آئی گیا تے۔ او چیک کیتا نے۔ او جانے پئے۔ انہاں نا میکی اجے نہیں پتہ چلیا کہ انہاں کی ایکچوئل وچ کیا آخنے۔ سو اے چیک کرو، اے خوراک پئی ہوئی نے انہاں واسطے۔ تے کیا نے؟ بایا سن ہر درختاں پر پئی ہوئی ہون لگے ہونے ادھر خوراک۔ ہتھ بڑے بالکل ٹھنڈے ٹھنڈے ٹھار ہوئی گئے۔ ساڑے وے اتھے تاں اساں بالن چنی چنی نے کیا گلاں، لیکن اتھا کوئی پچھنا ہی کوئی نہیں انہاں کی۔ ہن اتھا بلیاں ڈرنیاں کونیاں۔ او تک ماڑے کول تاں ڈری نسی گئی۔ جھوٹ بولنے سارے۔ اے تاں مین روڈ ہے، اے نال ہی روڈ ہے۔ او پھر سٹارٹ ہوئی جانا جنگل۔ ادھروں میں آیا ساں مسے مسے۔ اے وی پیا ہوئے خوراک۔ آئی ڈونٹ نو ہن ہے کیا، بٹ اے پتہ نہیں رکھنا کون ہے، اے می نہیں پتہ۔ واہ۔ اگین چیک کردا کوئی تکنا کس طرح آواز اچھنی پانی نی، شرناٹے مارنا۔ سارا کس ادھر ہوئی اچھنا پیا۔ تقریباً کوئی ہوسی ہے، 5-6 منٹ نی واک ہوسی ہے، جیڑا کہ تقریباً ٹریک جانا ہے اگے۔ جی تے ماڑی بھینو تے ماڑے پرو، جنگل وزٹ کری تے اس ٹائم اساں ہال گرین نے ایریے وچ موجود ہاں، تھوڑے مطلب کہ شہر والی سائیڈ پر آئے ہاں۔ اور اتھوں چاہینا سی ہے برگر۔ برگر کتھوں چاہینا سی، کیونکہ اتھا کھانے پینے والیاں جگہ بہت زیادہ ہی ہیں۔ میں اتھا پہلے چائے شائے، یہ چیک کری، چکن اینڈ ایوری تھنگ، کھانا پینا میں یقین کرو کہ پہلے بھی دسنا ہونا ہے ہر ویڈیو وچ کہ انگلینڈ وچ بہت زیادہ ہے، عوام بہت زیادہ کھاتی ہے۔ چیک کرو، شے ہاؤس، کرک چائے، Here we go. میں جتھا جانا سی نا، او اے پلیس سی، سب وے۔ حلیمہ کی پک کرساں کم اپروں، تے اس نی فرمائش سی کہ ماڑے واسطے سب وے آننا ہے۔ میں جی اوکے ٹھیک ہے، سب وے آنتے ہیں آپ کے لیے۔ سو اس نے بعد چلساں، حلیمہ کی پک کرساں۔ آرڈر کری تے سارا کچھ تیار ہونا پیا، مکی اتنا پتہ نہیں سی، لیکن میں میسج وغیرہ پر سارا کچھ دسیا ہے۔ جی ماڑے کول، تمہارے کول آرڈر چیک کری سکنے، ماڑے ہتھا وچ ہے، لیکن زیادتی ہوئی ہے کہ بھائی ہوراں پیسے کوئی نہیں گھندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نام کیا ہے آپ کا؟ My name is Muslim Khan. مسلم خان، کہاں سے ہیں آپ؟ میں لاہور سے۔ بالکل لاہور سے۔ انہاں بایا کہ میں لاہور سے ہوں، میں نے پوچھا، انہاں اچھے ساتھ پچھانی کہ میں ادریس صاحب، میں بالکل۔ پھر میں نے کول اگلا کوسچن یہ پوچھا کہ زبان نی سمجھ لگی جانی ہے؟ پھر اکا جواب دتا سی، کس طرح سمجھ لگنی ہے؟ جی، لگتی ہے۔ کس طرح لگتی ہے؟ کیسے اب لگتی ہے؟ لائک 1.5 ایئر ہو گیا مجھے ادھر رہتے، تو پھر تھوڑا تھوڑا آہستہ آہستہ بندہ انڈرسٹینڈ کرنا شروع ہو جاتا ہے، because you know there is a lot of Kashmiri community in Birmingham. ہاں، ہاں، ہاں۔ Yeah. سو ادھر کتنا ٹائم ہو گیا آپ کو؟ 1.5 ایئر۔ اسٹوڈنٹ ہیں؟ Yeah, yeah. Thank you so much. اگلی مرتبہ پھر آپ نے لینے ہیں، میں ڈبل دوں گا پھر۔ Thank you so much. جزاک اللہ۔ چلو جی، انشاءاللہ۔ Thank you so much. Okay جی۔ تو الحمدللہ، چائی کنے جی ہال گرین نے ایریے وچوں تقریباً جیڑی نی زیادہ تر عوام اتھے جاننی ہی ہے۔ چلو، چلنے ہن حلیمہ کی پک کرنے، تے اس نے بعد گھر تکنے آگے کہ کیا معاملات ہونے ہیں۔ اج ڈے بڑا زبردست گزرا ہے، کافی ٹائم ہے بعد۔ کیونکہ مجھے پتا ہے کہ میں یہ ولاگنگ جیڑی نی ہے تھوڑی سست کری ہوئی سی، لیکن ہن میں تھوڑا پکھاساں کرنا ہے کہ پھر دوبارہ۔